بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیہ بداں۔ مرچی خاص ما درتکگاں جو استیں ایک وزٹ یا آؤٹنگ ءَ پہ سمجھ کہ ما کراچی درتکگاں سندھ نیمگا۔ سندھ یک مشہور جو استیں شہر استیں ٹٹھا۔ ٹٹھا جو استیں اسلامی تاریخ توکا سک یاد کنگ بیتیں اور منی درخواست ہیں کہ ہر مردمے جو استیں نونتا ٹٹھا بارے بوانی اور ٹٹھا وزٹ پہ کن، آئی کرا اگر گنجائش استیں۔ ٹٹھا ایک تاریخی جاگہ ہے۔ تاریخی ایشن کہ ٹٹھا جو استیں ہرچی کہ مغلانی جو استیں مغل شہنشاہانی جو استیں یک بلائیں دورے دا گوستا، یک مسجد استیں شاہ جہان مسجد، آیا بھی ہم وزٹ کناں انشاءاللہ مرچی۔ اور دومی جو استیں یک جاگہ استیں مقلی قبرستان، اے جو استیں اسلامی تاریخ توکا دومی مستریں جو استیں قبرستان ہیں۔ اور اشی تاریخ بارے انشاءاللہ کہ ما جاگہ رہوں شما کرا بیان کناں۔ سیمی جو استیں یک جو استیں کنجیر یا کہ کرلی جھیل گوشنتے، کنجیر جھیل گوشاں یا کہ کرلی جھیل گوشاں، آ جو استیں یک میٹھائیں جو استیں وشیں آپے کہ جو استیں پورے کراچی جو استیں سپلائی بیگائیں۔ آئی توکا ما بھی چکر راں یا وزٹ کناں انشاءاللہ۔ اگر ما سندھ بارے بچاراں، کراچی جو استیں 98 کلومیٹر یا کہ 100 کلومیٹر دور ہیں کراچی چے۔ ایک ایریا شما نو گندگے جو استیں ٹٹھا ہے، مین جو استیں سٹی ہیں، مین بازار ہیں۔ اور اشی لمبائی اگر ما بچاراں جو استیں 3 میل اشی لمبائی ہیں اور 2.5 میل اشی جو استیں چوڑائی ہیں۔ پورے ٹٹھا شہر ہے۔ ٹٹھا شہر ہے اگر ما تاریخ بچاراں جو استیں ادا جو استیں علم لغت، علم سیاست اور جو استیں اسلام دین بارے 400 جو استیں مدرسہ بوتے ہیں، 1600 بچا اسلام یک بلائیں یک مرکزے بوتا۔ انو ما ٹٹھا ہے جو استیں سٹی اچ درتکگاں جو استیں دیما روگاں جو استیں کنجیر یا کہ کرلی جھیل آ۔ آ جھیل یک انچیں خوبصورتیں جھیلے، آئی جو استیں لمبائی چوڑائی بارے ما انشاءاللہ تفصیلاً بیان کناں۔ کنجیر جو استیں ٹٹھا ہے چہ تقریباً 22 کلومیٹر دور ہیں۔ اور کنجیر اگر ٹٹھا ہے مین سٹی چہ درکا ہے کنجیر نیمگا روے ترا انچیں خوبصورتیں جو استیں نظارے رسی کہ ہمیشہ میں کیمرہ دیما جو استیں واضح ہیں۔ ایشی توکا ہرچی کہ ہما زرعی زمیناں جو استیں، ہرچی کہ زرعی زمیناں آشا گندے خاص طور پر چاول ہیں، ادا جو استیں ارماگ نائیں اور انار ہیں، اے جو استیں ٹٹھا ہے مشہوریں جو استیں بوتگاں۔ ٹٹھا ہسٹری پچاراں ٹٹھا ایک انچیں مرکزی بوتا کہ جو استیں 1600 ٹیمبا، 1700 عیسوی ٹیمبا پورے جو استیں ہندوستان بوتا، ایران بوتا، آوانی تجارت جو استیں مرکز بوتا۔ انو جو استیں ما اتکگتاں، انو میں اے جو استیں کنجیر جھیلا ما رستگاں، چونکہ مرچی روچا کہ ما اتکگاں اور کرونا وائرس جو استیں وجہ چہ آواں سجیں راہ درو بند کتگاں، جو استیں مردمانی انٹری بند کتگاں، بلے مارا خاص طور پر جو استیں میں بس اللہ آیانا جزائے خیر بدہ، مارا یلہ دیگ بوتا، صرف کشتی سرا جو استیں میں ایریا بچاریں۔ میں خواہش ہے کہ ما پورے جو استیں شمارا ہرچی کہ کنجیر کرلی جھیلیں شی پورے ایریا شمارا وزٹ پہ کنائیناں۔ بلے چونکہ یکے آ جو استیں عام جو استیں روگ توکا بندیں، دومی ایشیں کہ میں کرا ٹائم کمی وجہ ہے، ہما میں ایریا شمارا پیش داراں۔ اے کہ انو ما جو استیں کشتیا، اے جو استیں کٹیا سوار بیگ آیاں۔ اے جو استیں انچیں وشیں آفے، اے آف جو استیں پورے جو استیں انو اگر ما سندھ توکا بچاراں، سندھ توکا جو استیں نو جو استیں جھیل استیں اور پنجاب توکا سے استیں اور بلوچستان توکا جو استیں پنچ استیں جھیل اور کے پی توکا اے وڑیں جو استیں تقریباً دو جو استیں خیبر پختونخوا توکا جھیل استیں۔ اے وشیں میٹھائیں آپے مختلف جاگہاں، یکے جو استیں سندھ ہرچی کہ جو استیں پہاڑی سلسلہ باں اودا چہ بھی کایاں اے آپ اور ہور بیتیں اور آپ بھی جمع باں۔ اور اشی واسطہ مردمانی انتظام تقریباً اگر اندازہ مطابق بچار ما ہسٹری وندا تقریباً یک ہفتے توکا 9000 مردم جو استیں کراچی سٹی چہ وزٹ کن ادا۔ یکے ایشیں کراچی سٹی والے واسطہ خوش قسمتی ایشیں کہ اے جاگہ سک دور نہیں اور تو کائے ٹٹھا سٹی چارے، ٹٹھا سٹی الگ یک تاریخی۔ اور دومی ایشیں کنجیر جھیل بہ بیتیں، شاہ جہان مسجد بہ بیتیں، یا کہ مقلی قبرستان بہ بیتیں، یا کہ دگہ جو استیں ہسٹری استیں تو آیاں چارت کنے۔ ادا پدا ماشاءاللہ کٹی اور لانچ والا استاں، آ بھی وتی روزگار کنگا ہیں اور ادا مردمان جو استیں پورے چکرین پورے ایریا پیش دارم کہ ایریا چونیں۔ ما انشاءاللہ رواں ہما اے کنجیر جھیل پدا خوبصورتی ایشیں کہ حکومتاں انو ایشی توکا لہتیں کار کتا۔ آ کار ایشیں کہ ایشی را الگ جو استیں بنائینتا، خوبصورت کتا، آئی جو استیں ڈیزائن بنائینتگاں، خوبصورت کتگاں، آئی توکا جو استیں مردم رہائش واسطہ الگ، اگر یک مردمے وتی فیملی گونے ڈنا چہ پیداکیں، اگر آ گوشی من جو استیں رہائش کنی کنجیر جھیلا، کرلی جھیلا یا کہ رہائش کنی تو آ اودا رہائش کت کن اور کٹی سرا پورا چکرت کن ایریا توکا۔ اور ایشی توکا تو بسمجھ کہ ہمے آپ ہیں کہ وشیں آپ ہیں۔ تقریباً 24 کلومیٹر جو استیں ایشی لمبائی ہیں اور 6 کلومیٹر ایشی چوڑائی ہیں، اے کنجیر جھیل ہے، اور 15 میٹر اے گہرائی، یعنی 15 میٹر اے گہرائی۔ اور جو استیں 24 کلومیٹر لمبائی ایں اور 9 کلومیٹر اشی جو استیں چوڑائی ایں۔ اے جو استیں پوریں ایریا کہ خوبصورت شو نظارہ اے توکا کیمرہ ئے گا۔ اے جو استیں کنجیر جے اے کمرہ بنائینتگاں، کمرہ جو استیں ڈیزائن خوبصورت کتگاں تاکہ یک مردمے کئیت اے آئی واسطہ نظارہ، آؤٹنگ واسطہ، پکنک واسطہ۔ دومی ایشیں کہ اے جاگہ یک مردمے کہ رہائش کنگ لوٹی، یک روچ، دو روچ، سے روچ تو رہائش کت کن۔ باقی اے ایریا توکا ہوٹل بھی استاں بنائینتگاں، اگر یک مردمے جو استیں ورگے واسطہ، آپ و چائے واسطہ پریشان مہ بیتیں تو ادا ہوٹل بھی استیں ایریا توکا۔ سخت باز خوبصورت بنائینتا ماشاءاللہ۔ اگر یکے وزٹ کنگ لوٹیت تو کراچی ءَ چہ 122 کلومیٹر ایں۔ اے جو استیں ہمے کنجیر جو استیں جھیل ءِ جو استیں توکا ہوٹل ایں اور سک وشیں لوکیشن ءَ بنائینتا۔ ہوٹل ہرچی کہ ڈنا جو استیں مردم نندگ لوٹیت تو پسند یک انچیں ایریا اے کہ سمندری ایریا اے ماشاءاللہ۔ انچو خوبصورت اے، یعنی ادا پورے انتظامات، پورے نظام ماشاءاللہ برابر کتگاں۔ حالانکہ اے مئے ملک ءِ واسطہ یک نعمتے کہ بگوشیں جو استیں سندھ ءِ واسطہ خاص طور پر پوریں، پرچا کہ سندھ ءَ چہ پوریں کراچی ءِ توکا ہرچی کہ سندھ ءِ جو استیں اضلاع استاں کہ ہرچی کرلی جھیل ءَ چہ دیم آیاں، یعنی ٹھٹہ ءِ سیڈاں، اس جا ہرچی کہ آپ سپلائی بیگا ایں اور ہمے جو استیں کرلی جھیل ءَ چہ آپ سپلائی بیگا ایں۔ اور پوریں سندھ ءِ توکا ہرچی کہ زرعی زمین استاں، جیسا چاول ایں، 24 گھنٹہ ءِ توکا آپ بہ بیتیں، تو بھی ہمے جو استیں جھیل ءَ چہ آپ روگ ءَ ایں۔ تو ایشی ڈن ءِ نظارہ ایں، اگر کسے ادا نندی چاریت، اے ڈن ءِ نظارہ ایں، تو نشت کنے، دیوان کت کنے، گپ جت کنے، اے ایریا ءَ چارت کنے۔ ما کوشش کتا کہ اے ہرچی ایریا استاں، ایشاں کور بکناں کیمرہ ءِ ذریعہ، جو استیں ہما مردم کہ وزٹ کنگ لوٹی، آ بھی بزاں کہ چونیں جاگہ منا وزٹ کنگی۔ اور ایک وزٹ کتا تو بھی آئی یاداشت توکا بیتیں کہ اے ایریا توکا ما شتگاں۔ اے مئے جو استیں کنجیر جھیل ءِ آخری جو استیں اسٹیپ بو، ما واپس کشتی ءَ چہ واپس اتکاں۔ نوں ما دیم پر رواں شاہ جہان مسجد ءَ۔ اے جو استیں شاہ جہان مسجد ایں۔ شاہ جہان مسجد ءِ دیما تو کائے، ایشی الگ یک نظارہ ایں ماشاءاللہ۔ شاہ جہان مسجد یک بلائیں تاریخی مسجد اے۔ شاہ جہان مسجد یک پوریں اسلام ءِ تاریخاں توکا جیسا تاج محل ایں، جیسا دلی ءِ جو استیں جامع مسجد ایں، اور ہمے وڑ جو استیں یک سندھ ءِ توکا، ٹھٹہ سٹی ءِ توکا، اے جو استیں بہترین مسجد اور مستریں مسجد توکا تو بچارے کہ یک تاریخی مسجد اے، مغل شہنشاہ شاہ جہان جو استیں وتی دورہ اشرا بنائینتا۔ اگر اے مسجد ءَ ما بچاراں جو استیں ٹوٹل رقبہ اگر ما بچاراں نے، اے مسجد تقریباً ٹوٹل بنائینگ بوتا تقریباً 6316 مربع گز سرا جو استیں بنائینگ بوتا۔ اور اشی ءَ اگر ہرچی کہ زر خرچ بوتا، ہما دورا کہ جو استیں، ہما دور شاہ جہان جو استیں، مغل سلطنت شاہ جہان دور بوتا، تقریباً 9 لکھ شاہ جہانی روپیز جو استیں خرچہ بوتا، آ بھی شاہی جو استیں خزانہ ءَ چہ ادا کنگ بوتگاں۔ اے مسجد ءَ اگر ما مضبوطی ءَ بچاراں، اے مسجد تقریباً 15 فٹ جو استیں زمین ءِ توکا جہلا جو استیں گہرائی ءَ داتا، اور اشی ءِ توکا 1000 جو استیں اشی ءِ ما گنبد کہ استاں، 100، سوری، 100 جو استیں گنبد اشانی تعداد ایں۔ اور جو استیں 94 جو استیں اشی ستون ایں۔ اور ایک سک خوبصورت بنائینتا، یک ہسٹوریکل جاگہ اے، اشی توکا تو گو ہزارانی مردم نماز کت کن اور اشی تو است ڈنا کہ مسجد ءَ در کئے، اے انو مسجد ڈن ایریا ایں۔ یک خوبصورت بنائینتا مردم نندگ ءِ واسطہ چکر ءَ۔ اکثر وزٹ ءَ مردم کائیں گڑا ہرچ مردمے کہ ٹھٹہ ءِ نیمگا کئیتیں یا سندھ ءِ نیمگا کئیتیں، آ بالخصوص اے جاگہ کئیتیں، وزٹ کن، اے ایریا چاریتیں۔ منی جند ءَ ساری ءَ دو چکراں اے ایریا سندھ ءِ توکا اتکگا، بلے منی اے چکراں ارادہ اے کہ جو استیں من اے ایریا کیمرہ ءِ توکا قید بکناں اور تاکہ وتی جو استیں ہرچی بلوچ قوم ءَ آوانی کرا جو استیں راہ بدیاں۔ اگر یک مردے اے ایریا نہ دیستگاں تو آئی را بھی معلومات بہ بیتیں۔ جو استیں شاہ جہان مسجد توکیں، ہما ٹیما جو استیں تو بگو 400 سالہ ساری بنائینتا جو استیں اے مسجد، 1647 ءِ قریبا اے مسجد جو استیں بنائینتا۔ اے 1644 ءَ جو استیں شی تعمیرات شروع بوتا اور 1647 ءَ اے مسجد تیار بوتا، یعنی 3 سال ءِ توکا اے مسجد تیار بوتا۔ اور مغل جو استیں شہنشاہ شاہ جہان بوتا، آئی جو استیں اصل مرکز ہندوستان ءَ بوتا۔ ایشی پوریں تاریخ اگر تو توکا کائے جو استیں مختلف جاگہاں جو استیں ایشی ہما تاریخ لکھتگاں جو استیں جتگاں، تاکہ مردم پدا اے مسجد انچو خوبصورت بنائینتا۔ اے مسجد ہما کہ مردم بنائینتا، اے ایرانی مردم بوتگاں۔ ایران ءِ جو استیں انجینئر بوتگاں، اشاں بنائینتا۔ مسجد ءَ اگر تو اچی کہ ستون گنبداں چارے، اے جو استیں صدیں گنبدانی انچیں اسٹائل بنائینتا۔ آ دور ءَ اسپیکر نہ بوتا، بلے امام ءَ ہمودا اللہ اکبر کتا، پورے مسجد توکا اے ٹو زیڈ پورے مسجد کنڈا آواز شتا، یعنی انچو خوبصورت بنائینتا۔ اگر یک مردمے کہتیں وتی جو استیں جندے جو استیں نظارہ وتی چماں چاریتے، ماشاءاللہ سک خوبصورت شی گنبدانی جو استیں پرائی سک مزن کتا، ماشاءاللہ۔ زبردست بنائینتا۔ اے جو استیں شی پوریں تاریخ لکھتا، چچو زر خرچ بوتا، 9 لکھ جو استیں شاہ جہانی چے زر خرچ بوتا، چکا گنبداں، پوریں ہسٹری ایشی توکا اگر کہ کہتے ہیں پوریں ہسٹری لکھتا ایریں ایشی توکا۔ اے جو استیں پدا ما ڈنا در اتکگاں، ایشی ڈنے جو استیں نظارہ ایں۔ ادا مختلف مردم استیں، لتیں جو استیں چیز بہا کاں، وتی جو استیں روزگار کنگا ایں، لتیں مردم ادا نشتا، جو استیں نعت وانگا ایں، جو استیں روزگار کنگا ایں۔ مختلف یعنی ذریعہ مردم وتی جو استیں ذریعہ معاش کتا۔ اے جو استیں بزرگ واجکار نشتا، اے جو استیں نعت جو استیں وانیتیں، کمائی کن پیسہ ہے، واجکار جو استیں چیز بہا کن، مختلف یعنی جاگہ۔ اشی چی ڈنا کہ تو درکائے شاہ جہان مسجد ہے، جو استیں یک سندھ جو استیں مشہور جو استیں ربڑی استیں، آ جو استیں شمار رسیتیں، جو استیں کسان کسان مٹکائنی توکا ہیں، جو استیں مشہور ہیں سندھا چے۔ ما اودا چہ در اتکگاں، نون جو استیں مئے دیم فو جو استیں مخلی قبرستان ہیں۔ مخلی قبرستان یک بلائیں تاریخی قبرستان ہے۔ مخلی قبرستان اگر ما جو استیں ہسٹری ءَ بچاراں، مخلی قبرستان جو استیں مسلمانانی تاریخ توکا دومی مستریں قبرستان ہے کہ ما نوں وزٹ کنگا آیاں۔ مسلمان تاریخ ءِ دومی مستریں قبرستان ہے۔ اگر اولی جو استیں قبرستان کہ مسلمان تاریخ ءِ مستریں، آ جو استیں ہرچی کہ تاریخ دانانی مطابق آ نجم جو استیں یک نجف، نجف جو استیں عراق ءَ یک جو استیں قبرستان استیں، ہمائی نام ہے اور دومی نمبر ہمیں کہتے ہیں۔ یہ جو استیں آثار قدیمہ ان توکا سندھ توکا جو استیں شامل ہیں۔ اور اشی توکا تقریباً ہما کہ تاریخ لکھوکاں، اشی توکا جو استیں 50 لاکھ مردم جو استیں دفن ہے قبرانی توکا۔ اشی توکا اولیاء کرام استاں، اشی توکا استیں تاریخ دان استاں، اشی توکا شہنشاہ استاں۔ اگر ما اشی اولی دورا بچاراں کہ ہما مردم ادا جو استیں مدفین ہیں، دفن ہیں، آ جو استیں 1352 چہ بگر 1520 دور بوتا۔ آئی جو استیں دومی دور اگر تو ترخان جو استیں بادشاہانی دور بوتا، آ 1956 چہ بگر، 1556 چہ بگر 1552 تک بوتا۔ اقوام متحدہ جو استیں تعلیمی اور سائنسی اور ثقافتی جو استیں اشرا کہا تھا مخلی قبرستان 1981 جو استیں عالمی ثقافت ورثہ جو استیں عالمی ثقافت جو استیں ورثہ درجہ اشرا دیگ بوتا۔ اے مخلی قبرستان ءَ۔ مخلی قبرستان ءِ توکا اگر بچاراں ما ایشی ہسٹری ءَ، مخلی جو استیں یک جنینے بوتا، آ جو استیں یک لیڈیزے بوتا، اے اولی قبر ہمائی ءَ بوتا، آئی نام بوتا مخلی۔ تو آئی ءَ ایر کنگ بوتا مخلی قبرستان۔ بلے آ جن ءِ بارہ ءَ ہچو تاریخ ہچ نہ گوشی کہ آ جنین کئے بوتا، کئی چک بوتا، کجا چہ اتکا۔ تو آئی بارہ معلوم نہیں۔ اور امید کنیں انشاءاللہ شمارا مئے وزٹ دوست بیتیں اور اللہ شمارا جزائے خیر بدم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔